آ بھیا، واپڈا والے ساݙیاں ناساں گریس کیتی کھڑن، اڄ ول میں ہنیں دیاں ناساں گریس کریساں۔ اے ہے ڳالھ۔ ہاں، بالکل ٹھیک کر ݙیو سئیں۔ ہاں۔ کمال۔ آؤ سئیں۔ آؤ۔ واپڈا والے دے کہیں کوں پتہ ہی نہ لڳیا جو او کم پینترا سٹیم یاد کریسن۔ آ۔ ٹورا یار، ٹورا، ٹورا، ٹورا۔ ہاں، کڈھ کاپی۔ ہاں۔ کڑاچ۔ ہاں۔ نذیر احمد۔ ٹھیک ہے، لکھیج ڳیا۔ 440 یونٹ۔ 440، اڳوں تے؟ 435، پنج چلا ویسی ولا ٻئے۔ بھائی ݙیکھ، ایڈوانس کٹواں وی نا۔ اے ݙیکھاں۔ ہاں، اے کیندا ہے؟ کڑاچ۔ اے مستری خالد خواجہ ہیں۔ کتی؟ وی 74 یونٹ۔ کیا مطلب؟ بھئی نا پچھلا کھاتہ ݙیکھاں، کتی یونٹ ہن پچھلے مہینے والے؟ ہاں۔ اے پچھلا مہینہ تاں ایندا 270 ہے۔ ہی کوں پچھلا ݙیکھاں۔ یار، کتھے ڳئے؟ او، ایݙے 350۔ تے ہݨ 74 یونٹ اتلوں تالا لائی کھڑے کیا؟ آ ݙیو لائن دے گھر ذری پتہ تے کروں، چیک تے کروں۔ آ، ایہو گھر نہیں؟ جی ہاں، جی ہاں، جلدی اڄ کرو، سیاݨ بھا ٻالی ٻیٹھے۔ مستری خالد! آ ڳیا پربھاتیا۔ السلام علیکم۔ وت منحوس محکمہ، چور لوکو، آ ڳیو۔ یار گرمی ٻہوں زیادہ ہے، اندر ٻہہ تے نا ڳالھ کروں چا۔ مرے سئیں مڑ اندروں تے ݙا ݙیوے، دل آہدے تہاکوں بندہ او کتی پرے لاں کر سٹے کوئی 90 بلا تلے۔ گرمی ٻہوں ہے سئیں، ٻہوں اندر۔ بھائی ڳئی تھئی کھٹا، کیا مسئلہ ہے؟ مسئلہ اے تہاݙا میٹر جیڑھا ہے نا ٻہوں گھٹ چلدا پئے۔ اچھا۔ پچھلے مہینے دی ریڈنگ ہے 474 یونٹ۔ ٹھیک ہے۔ ہی کنوں تاں پچھلے مہینے دی ہے 380 یونٹ۔ ٹھیک ہے۔ لیکن ہی مہینے دے یونٹ 74 یونٹ، کیا مطلب ہے؟ او بھائی، کنڈیاں لائی کھڑی۔ او، ایندا مطلب انہیں کوں سارے ڳالھیں دا ولے پتہ لڳدا ہوندے، مستری کوں پینترا مار۔ آؤ، آؤ، تساں اندر آ ونڄو، تہاکوں میں ݙکھینداں۔ آؤ سئیں۔ اے تاں نال ہو۔ جی ہاں، جی ہاں۔ آؤ، آؤ سئیں، آؤ، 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 آؤ۔ اے کون ہے؟ اوئے، اٹھی وے، اٹھی۔ نامراد پئی، خراب رکشہ کھلا پیا ہوا جیویں۔ بیکار آ۔ اڳے واپڈا والے ساݙا موتر سکائی کھڑن۔ توں ولا اوکوں ڈٹھا پئی۔ ٻہو مستری صاحب۔ کون ہن؟ رشتہ دار ہن میݙے۔ واپڈا والن ٻیا کون ہے؟ ہلیندا پیاں۔ مستری صاحب، ہاں۔ مسئلہ اے، اساں اتھوں واسطے آئے سے کہ او تہاݙا جیڑھا میٹر پچھلے مہینے یونٹ ٻہوں سارے چلے کھڑے ہن۔ تاں پچھلے مہینے ٻہوں سارے چلے کھڑے ہن، لیکن ساکوں مشکوک ہی تھئے، ناراض نہ تھیوائے۔ ہی پھر 74 یونٹ کیوں چلے؟ اوئے چٻالا موٹر ہے وݙی، ہاں۔ حقہ پمپ، او سڑ ڳئی ہے۔ اچھا۔ ہک تلے والا پکھا، او کوئی چوری چا ڳئے گھروں۔ اچھا۔ ہݨ کجا چلسی تے یونٹ چلسن۔ ایہو 74 یونٹ، ہک زیرو والا بلب میں لیٹرین اچ لئی کھڑا۔ اچھا۔ او جلے وڑدا چلے نا، ہݨ 74 یونٹ تاں ہوندا بل آیا کھڑے۔ ہݨ اے ٻا پکھا کائنی، نہ میݙے کنے موٹر چلدی ہے۔ ایہو ہمت فین ہے جیڑھا ہتھ والا چائی کھڑے۔ اچھا۔ جتنی دیر ہی اپݨے ہتھ اچ ہمت ہے، فین چلدا پئے۔ ٻی تاں کجا کائنی ساݙے کنے۔ جی، جی۔ ایویں تساں تن کھڑے ہو یار۔ چلو ٹھیک ہے سئیں، اساں آ کے اچھا، پتہ ہݨ کوئی چاہ پاݨی یا کوئی اوئے ونڄ ونڄ نے کتے کوئی چاہ پاݨی۔ کائنا، کائنا سئیں، مہربانی، مہربانی۔ او سئیں، ہتھ آپے تے گھن گھنو۔ او نہ، نہ، خیر ہے، ولا اڳلے ہفتے آؤسو نا، زندگی رہ ڳئی تے ولا ملسوں۔ اٹھو، اٹھو، شاباش، ونڄو۔ بوتل گھن گھنو۔ ونڄ ڳئے۔ جی، رولا ہے کوئی میرے پتہ نہیں یار، میں جیڑھا ہے نا، ہاں؟ اوئے، ایندی گھتر میں پرچی لئی کھڑے۔ آ وے، میری میں دی طبیعت نہ ٹھاری آواں۔ آ وے، آ گرمی نال سی، وݙا چلاک بندے۔ مستری اوئے! اوئے، وت ول نہیں، میں ایمبولینس دا ہرانا۔ پکڑو ایکوں۔ مراد کیا تھی ڳئے؟ اے تیری پرچی۔ اے پکڑ۔ گوندا چنڳا کائنی آندی پیا، شروع لا کنوں۔ الفی لئی کر۔